ادا ٻيو خير آ خوش آن طبيعت صحيح آ نه ٺيڪ ٺاڪ امن آ صفا خير خيريت. توهان ٻڌايو خوش آهيو؟ ها خير آ. تون ڪاڏي وئين؟ مان هيڏو آيو مان هوٽل مان هاڻي مان چيو هوٽل مان. اڙي ڳالهه ٻڌ بودو پيٽ ڪپالو اچئي ٿو انهي کي چيڙايون ته مزو ايندو. اها هوندو الائي نه وڏو پنڌ ڪيو آ. مان کي ڏس مليو آ دوسو دوا آندي آ پيٽ هلڪي ڪرڻ جي. انهي نڀاڳي کان ڪو پڇان ڪاٿئون وٺي آيو آ. هي وزن ته مان کڻي نه ٿو سگهان ذليل ٿيو آهيان جنهن گهيٽي ۾ وڃان ٿو هي نڀاڳا ڇورا ڪڍ آهن. هي ويٺا ته آهن انهن کان پڇان. اهو ڇوڪرا بابا جي ابا هي دوسو آهي دوسو الله چاچا خيال دوسو با ويٺو آ گهر مٿي ته هيو مٿي هوڏي اوطاق تي ماري ڇڏيائين ٻچا هاڻي هتون هي ته سڪرات مان کي ٿي هيڏو وڃي هيڏو ڏسي اچي هيڏي ته ناهي با هو مٿي چئو ٿا نه. چاچا چڙهي سگهجين. الله مالڪ آ با. هيڏي هيڏي ٿي هيڏي سڌو ٿي سڌو ٿي. آهي پڪ بابا. هيڏي هيڏي. ويٺو آ مٿي. اسان توکي چاڙهيون. ها ٻچا دعا ڪندو مان. ها چڙ چڙ. الله. بس هاڻي پاڻ چڙهي اسان جي مٿو ڦرجو وري. ها با. هيڏي بوڌ ڪو پالو چون سا پوء چڙهي ٿو. ها چونس ٿا چونس ٿا. بيدو پيٽڪ پالو بيدو پيٽڪ پالو بيدو پيٽڪ پالو فضيلت اري بيدو پيٽڪ پالو هي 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 ڏس هي به هاڻي بيدو پيٽڪ پالو لعنت پئي پري هڪ ڪتا پالو بيدو پيٽڪ پالو بيدو پيٽڪ پالو ڇڏ ڏي بوئي نڀاڳا ڇڏ، هي ڪتو ڪتو ڏسي اچ، لعنت تون به چڙائين ٿو. ماري ڪا پيو ڇڏيو. هيڏي هيڏي ياد ماڻي پيٽ ڪپالو پڻي پيٽ ڪپالو تون بازو پيٽ ڪپالو اري ڇڏ ڇڏ ڌوڙ ڇڏ ابو مڙ سوئرن سان ڦاٿو آ ماڻهن ذليل ڪيو ٿو. بوجڪ پڙ پالو. او بروئي بروئي لعنت ڇڏ ڇڏ ڇو ذليل ڪيو ٿا. پڻي پيٽ ڪپالو ماڻي پيٽ ڪپالو ڏاڏي پيٽ ڪپالو. بوجڪ پيٽ ڪپالو. هيڏي آ هيڏي آ. ڪپالو. قد ڏسي اڄ گلري جيترو ٿڪ ٿي. ڌوڙ منهن ۾ وجهين پيٽ ڪپالو. ڇا آهي ري پيٽ ڪپالو؟ نڀاڳا. الله اري هي بجلي جون تارا آهن. اي مري وياس. اي مٿي هيٺ به نه ويٺو آ. الله. هي ڪتا ڪڍ ڪاڏي ٿو اچي لعنت. ڇڏ ڀيڻا ٿوئر ڪو ڪم آ ڪو ڪار آ ماڻهو ذليل ڪيو اٿئون سوئرن جا ڦاٿا آهون. ڪردم وا لعنت ڪردم ڪردم ڪهڙي the ابا تون جهل هن ڪتي کي ذليل ڪيو اٿئين. ائين ٿيندو آ ڀيڻا. هيڪ آهي نه ڪير ڇورو؟ ڪنهن جو پٽ آ؟ ڌوڙ پئي ٿس منهن ۾ اهو ته چڱو آ. لعنت ڪا پئيس. خير خير امن دعا هلاء ته ڪجهه مشڪرا وشڪرا ڏسون ته سهي. اصل نيٽ ڪونه پئي هلي. ان جو ئي مهڪارو آ نيٽ جو. ڪو هر ڪو پئي با هوڏي ڏسو. سورن تپايو هوندوس نه. هي بودو مٿي چڙهي آيو ٿي اسان چيوسي تڙڪي تي ويهون ڪمال ڪري ڇڏيو اٿئي ايڏو پيٽو کڻي چڙهي ڪيئن آيو آ. وجهندو ويل ۾. هو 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 وري هو وري ڪڍ اٿسين. اڙي آ با هلي آ هلي آ هلي آ. ابا انهي ذليل ڪيو ڇوري ته. ابا ويل ۾ پاسو اٿلا عليڪم. وعليڪم السلام وي وي وي. ابا خير لڳو پيو آ. الله. هي ڀاء اهو رستي ۾ ناهي آڱوٺي جيترو ڇورو. اهو ابراهيم وارو. ها اصل بابا ڪتي ظلم ڪري ذليل ڪئين ڏاڪڻ تون هيئن ڪتن وانگي تڪ پائي پيو ذري گهٽ ڪريو هوم. اصل سائين اهو آهي به اهڙو اڳي ڏينهن ولو واري ڪتي کي چڪ پاتو اٿائين. ها جيڪو ڪتن کان نٿو مڙي لعنت پئيس ذليل ٿيو آهيان مان ته. ٻيو با خير آ. خير خير. تون به خوش آن. ها شڪر. بال ٻچا خير لڳو پيو. شڪر الحمدلله مالڪ. ادا تون. خير سائين خير. هي ته گڏ آيو ٿي مڇو. هي هتي بيٺو انهي هڪلان ڏنيون هن ڪتي کي جان ئي نه پيو ڇڏي. هاڻي ٻي ڳالهه کي ڇڏ. ها. پاڻ ويٺا آهيون مٿي اڄڪلهه ڏسين ٿو ته شادين جو ماحول لڳو پيو آهي ٻال ٻچا ويا آهن توکي ڪوڙي صلاح ڪهڙي هڻان. ها. ته بابا ماني کائيندي يا چانهه پيندي ڪو پچائڻ وارو ئي ڪونهي پاڻ به تڙڪي تي ويٺا آهيون. ابا لائق آهو توهان جي ٻالن وٽ ايتري عزت آ توهان کي مان سمجهان ٿو توهان جي مهرباني اهو دوسو مان کي هيٺئون چيائون ته دوسو مٿي ويٺو ٿي ڪاڏي ويو. دوسو ميري ڪهڙو ڪم پيو. دوسو هتي ڪانهي ٿورو ڪم سان نڪري ويو آ. ويهه اچي ويندو 10 15 منٽن ۾. ها ايندو. ايندو ڪيئن نه. ڀلا ڳالهه ته ٻڌاء مان کي. ها. ته ان دوسو ۾ تنهنجو وري ڪهڙو ڪم پيو اهو ٿورو ٻڌاء ته سهي نه جو ايڏي تڪليف ڪري آيو آهيان. ڪم ته ڪتي ۾ به پوندو آ. ها ها اها ته ڳالهه آهي. دوسو ته وري به يار آ ننڍي لاء جو. ها. اهو مان کي هن چيو لوتو. لوتو چيو ته بودو دوا آندي ٿي دوسو پيٽ منجهان هلڪي ڪرڻ جي، هڪ ئي هڪ. سائين مان ته وڏو آزار مان نه گهٽي ۾ ٿو گهمي سگهان نه ويهي ٿو سگهان. توسان ڪهڙو لڪ. ها. سائين نه ويهي سگهان ٿو نه بيهي سگهان ٿو نه سمهي سگهان ٿو سڪون سان ۽ وري نه ٻاهر گهمڻ جهڙو ئي آهيان. هيڏو ڊڍ آ اهي ننڍا وڏا بي شرم ڇورا آهن اڄوڪا حياء شرم نڪري ويو آ. بودو پيٽ ڪپالو بودو پيٽ ڪپالو مان به گاريون ڏئي ڏئي ڇتو ٿي پيو آهيان چوان ٿو ماڻي پيٽ ڪپالو پڻي پاٽ ڪپالو توهان جو خاندان پيٽ ڪپالو مڙن نه ٿا. او بودو پوء تون چڙين ڇو ٿو؟ چڙي نه ته پوء ڇوڪرا توکي ڇو چڙائيندا؟ ابا ذليل پاچن کان وٺي کيلين ٿا. هاڻي ان ڳالهه کي ڇڏ. هاڻي هي هتي آهي ڪونه اجائي جو سڄو ڏينهن توکي ويهايان. ها. ويهي به نٿو سگهين اونڌا گوڏا ڪيون ويٺو آن. مجبوري آ نه ابا. مجبوري آ هاڻي اهو اچي پوء هن کي مان پاڻ تو ڏي موڪليان ٿو. دوا آندي اٿئي؟ دوا آندي اٿئي هاڻي اهو بلڪل هاڻي ڏسين ٿو گهمندو وتئي ٿو نه اسڪوٽر تي نه ريڙهي تي ائين پنڌ وتئي ٿو گهمندو. لڌو به اها ڳالهه ڪئي اصلي هن مصيبت مان جان ڇٽي پوندئي. ٻه ٽي ڏينهن تڪليف ڀلي ٿيندئي. ها ڪيئن؟ اچ وڃ ٿيندئي اچ وڃ. اچ وڃ وڃان ڪيئن؟ معنيٰ واش روم ڏي ويندين وري موٽي اچي ويهندين وري واش روم ڏي. واش روم نه اهو جهنگ آ در کان نڪري مڙئي. ها پيو پيو ليٽ ٿيڻو پيو ليٽ. اچ نه گهر پوء اتي ويهي رهو اتي. معنيٰ پوء لاڪ به وٺان نه. صبح جو وڃ شام جو موٽي آ. لاڪ وٺڻي پوندي. ها. پوء اهو هاڻ هي ته چئي ٿو ايندو 10 منٽ ويهان. ها دير ايندو شام جو. دير ايندي اجائي جو هروڀرو هتي ويهندين ها ڏکيو ٿيندي. پڻهين خوش آ پڻهين. ها ابو خوش آ ٽائيٽ آ ها. تون با ڪنهن جو پٽ آن؟ مان اڪبر جو. اڙي يار آ اهو ته منهنجو واه ڙي واه واه ڙي واه اڪبر هيڏي اڃا ڏنڊو لڳو پيو آ. ماشاءالله ماشاءالله ڏنڊو لڳو پيو مڙس معتبر هئي سائين ها آهي مڃان آهي هئي ڇا نه نه آهي اهو ٻڌو ٻڌاء هاڻي اهو وڏيرو اٿيو آهي نه اهو اليڪشن ۾ ها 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 ڀوتار ڪيئن نه ڀوتار کي اسان سپورٽ ڪيون ٿا اسان ڀلو ماڻهو آ کٽيندو ها نه نه کٽيندو ها الله ڪندو کٽيندو ماڻهو ڀلو ڪم ڪيا اٿئي ماڻهن جا وڏا وڏا ڪم ڪيا اٿئي سڀ ڪم ڪيا اٿئي اسان جا ها نه اڳي ته ڪن حج واري عيد هئي ها 3 ڪلو ميٽ وٺي ڏنائين تيل ماکي وٺي ڏنائين چي وڃي ٻالن سوڌو تڙ ڪر واهه الله ڀلو ماڻهو ٿي. ڀلو ڀلو سائين 3 ڪلو ميٽ ۽ اهو تيل به وٺي ڏنائين چي ٻالن سوڌو حج ڪر وڃي. واه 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 واه. لائق ماڻهو آ لائق. اهو بابا ابا ابا نمبر نه ٿي هن جو دوسو جو. موبائل هاڻي هلائيندو آهي تو وٽ آهي موبائل؟ مان کي ته ناهي بابا. ان وٽ به ناهي اها هڪڙي. جو ها مان گهرون ڇوري کي چوان ها ڪالهه ملائي پڇون ٿا. او مانجا پيء نه موبائل هلائڻ ايندي اٿس نه رکندو آ هروڀرو. رهندو آ سڄو ڏينهن بس. لعنت لعنت ڀيڻ هٿ کي تڪي. هي توهان جو به حياء نه ڪيائين. پاڙي جو ڇورو. اي هي ته ذليل ڪندو مانکي موٽ تي. نه هي اٿي نه مڇو. مڇو ڇڏي آ هن کي يار. هي ابراهيم ته چڱو هو، هي لعنت ڪنهن تي ويو اٿس. هي مامن تي ويو آ نه. ماما به اهڙا اٿس نه. هي ڪولو مامو. مامو هي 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 the آ. ڌوڙ پوي ڪو ننڍي وڏي جي عزت جي توکي خبر نه، حيا نه ٿو اچئي. پڻي پيٽ ڪپالو ماڻي ماڻي ري ماڻي پيٽ ڪپالو هل ماڻي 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 پيٽ ڪپالو ماڻي. اهو بابا ها ها اچئي ته ٻڌائين جانسي. نه مان موڪلياس ٿو گهر ڏي، اوڏي پوء اتي سمجهائيندي. ها يار اني مانکي اني هٿ آيو نه ماريندومانس. ياد ڪري ها با ها حاضر حاضر. هيڏو پنڌ ڪري ٿو آيو. سائين حاضر حاضر رات هتي ٿيو. ها مان چيو رات هتي ٿيو تان جي خدمت ڪيان. نه وڃون ٿا با، نڪرندا ئي نه آهيون. اهو مڙئي مجبوري هئي، ڏس مليو دوا هڪ ئي هڪ آندي اٿئين. نه نه بلڪل صفا هڪ نمبر آ دوا. هي اڪبر کي چئو جو چڪر هڻي وڃو. ياد ڪري بابا. يار هن ننڍي لاء جا اصلي تان بابا تون پڇا ڪر پنهنجي پيء کان اڪبر کان، اسان چوريون به ڪيون سي گڏ. سائين وڏا يار هياسي، درياهه ٽپي ويندا، هي مٿي ۾ گهاو لڳا پيا ٿي. نه بس ڇڏي يار. نه تنهنجي ڳالهين تي يقين آ. اڙي اسان ڪانڌار يار هياسي، پڻي کان پڇا ڪر تون. نه نه ابو به ڳالهه ڪندو آ، چي هڪڙي ڏينهن ڪتو ڪڍ پيو. ها. چي وڏو هن جو شڪاري ڪتو هو. ها. چي پوء ائين ڀائيندو ڀائيندو ائين چي شاخ ۾ جو ٽٻي هنئين ته ڪو بنڊ پيو هو، چي هتي لڳس، چي اهو گهاو ٺهيل اٿس. بنڊ اهي گوهڙيون هيڏا هيڏا ڪنڊا هيئن لڳندا ها. پوء به ڪاهي ويندا ها ته رڍ ٻڪري. ها سائين ها بلڪل وڏو وڏا الله خير. ائين جاڙ نه ٿا هڻون با. نه نه ابو به ڳالهه ڪندو هو بلڪل. ها هلون هاڻي پارت ٿي. دوستو کي چئو ڇورو صبح موڪليانس. مان پاڻ موڪليندومانس. گهر ايندي گهر. الله کٽائيندس بابا. هي يار انهي ڇوري مانکي ذليل ڪيو ٿي. ڇوري کي مان ڊڪان ٿو. لتر هڻي ٿي يار، وڏو ننڍي جي تو حيا اهو ٿي. اچ اچ بودو تنهنجي عزت آ، ڪا ڳالهه نه آ.